کسی را دوست داشتیم بگو که ای انسان من تو را دوست می‌دارم. آگاهش کن که تا که همه آدم چیکار کنه، همه آدم اطمینان پیدا کنه که همه آدم دوستی من. با تو همیشه چیکار کنه، در جای در کارشی تکیه کنه که این دوستی من آدم. برای این دوستی از برای خدا برادران یک دوستی هست که پاینده. این با شرایطی ما کار نداره. من مالدارم، بی پولم، ببین آبرو دارم، بی آبرویم، بچه کیم، کسی هستم نیستم. دیگر این دوستی از برای خدا اینجا در با این کارا یگان وابستگی نداره. از دوستی ها را دیدیم که میگه جناب نیشاپوری گفت که آخی دوستان سه نوع انگر بدانی که نانیان زبان. ببین آدمی مؤمن باشه دوستی کن، غیر مؤمن قطعی معامله بکن، دادگیری بکن. یکی دوستی چیزی دیگره، معامله چیزی دیگره. برای میگه بسیار صحبت خوبه به در جانب حضرت که اگر ما برادر دیگر به خاطر خدا دوست بداریم، الله را چی گفت؟ وجبت محبتی، لازم شد بر من. الله میگه که من تو را دوست بدارم. شما محبای خدا، دوستدارهای خدایین وقتی که به خاطر خدا یک کس دوست می‌دارید. این بسیار مهمه برادر عزیز. دوستای از برای خدا و دوستای هستند که گفتم که اینها شرایط امکانیت نگاه نمیکنند. در همه دور زمان بگیم در پهلوی تا همچنان همین شخصی را که دادر امام محمد رسول کرده است، همچنان ایران گفت از برای آنهایی که به خاطر من میشینند دوستشان میدارم. ولی همین جنم برای کی؟ همین برای چی هست میگه؟ همین نشستی ما آیا به خاطر خدا نیست؟ بله به همون خاطره. اینجا یکون مصلحت پیشکی نبود. اینجا ما دعوت نکنیم بیم بچه ها همینجا یک پرابلم یک برادر حلش کنیم. هیچ همین آمدیم که سری در سرخان این برادر در بشینیم، ای آب و نانش که گفتیم بهتری عمل از اینو استعمال کنیم و آفریدگار همه این نعمت ها را یاد کنیم. مادام همه گپ کار ما از برای او که باشد، الله میگه دوستان میدارم. الله دوستت بداره برادر عزیز، عید دیگر نعمت بالا چیه؟ میم سری حدیث سعد ابن ابی وقاص برادر عزیز که گفته اسناد این حدیث صحیح میگن. حضرت گفتن که چهار چیز نشانه خداداری تونه. باید گفت داریم که میگیم بسیار بنده خدا داده. حقیقتا مثال عطای خداوندی در همین 4 چیزه میگن. یعنی اگر حاضر ما برادرها همین 4 چیزی که گفته میشه اگر داشته باشیم، ما انشاءالله با دل پر گفته میتونیم که ما بنده خدا داد بدهیم. انشاءالله نظر رحمت خدا به ما بده. ما از زمره بندگانی شقینه بدبختش نه، از زمره بندگانی نیکبخت شه. یکی از همونها که پیشتر ما برادر در گردی همی صحبت میکردیم، این المرأة صالحه. هرگاهی که برادرها در نکاحتون اگر زن صالحه داشته باشید، من همین 4 چیزی را که اولی میگم میگذارم، بعد در بعضی محفل ها هم رو تکرارم کردگی بودیم. برادرای بدن که از همین یکیش ندارن. یعنی همین 4 چیز در بسیاری از برادرایی که خیلی بچه های خوب بودن میفتن حاجی بابا هم یک تش نیست و نامش هم میگرفتن. یعنی یکی از همونها برادرای عزیز ای چی بده است؟ هرگاهی که اگر ما
زنی صالحه داشته باشی. شما مفهوم زنی صالحه را میفهمید نه؟ زنی صالحه چیه؟ او بعضی برادران میگن ای بچه عمل صالح را زیاد کنی که نمیگه عمل صالح چیه. لیکن مفهوم زنی صالحه، معنای زنی صالحه چیه؟ یک زنی که برادران عزیز و گرامی در قلبش ترسی الله دارد. ببینید یعنی یک زنی هست که خالقش هم میشناسه، رازقش هم میشناسه و با موافق فرموده همو الله مهربان وقتی قدمش میگذاره حیات چه روز گذرانی میکنه میگن این زنی صالحه. در هر یک کارش مقصد چیکار میکنه؟ پیش از انجامش میبینه که مبادای همین کار آیا فرموده الله یا منشیدگی است، او را میبینه و بعد انجامش میده. لیکن من میگم برادرها که میگه هر کی را خانه آباد و همخوابه دوست، خدا را به رحمت نظر سوی اوست. شیخ سعدی میگه اگر کدامی همخوابه همخیلی داشته باشی، تو برادر عزیز گفتی همین مردمای خودمان که تا کتابی اسمان دا پرتو که صغیره خود داد بده، اگر همین را داشته باشی میگه خدا را به رحمت نظر سوی توست. اگر همخوابت همین خیل آدم باشه الله به نظر رحمتش ترا نگاه میکنه. یعنی ای حساب زنی خوب نظر رحمت الله در تو میشود. من یک قصه خواندم برادرای عزیز، اکی این چیزا دیگر الله دانایه که دیگر خیلی ممکنه یا مقصد مرا گمانم ناخوبه یا گمانم بده یا ممکنم خیلی هم هست اکی انشاءالله، لیکن خیلی به فکرم کمه. یک نفر جناب رباح قیسی میگن، یک قصه میگذره. رباح قیسی الله را همیشه سپاسگزاری میکرد که اگر چنده که از دنیامو از امکانیتم اگر چنده که به من کمم رسیده باشد، لیکن بر من زنی خوب داده الله. ولی بی برادرای عزیز آدمی هست که همه شرایط امکانیت داره یکی زنی خوب نداره. بگیم تمامی همو کت کود، تمامی همو مثال بگیم امکانیت و شرایطش همه دغدغه و دبدبش، مادامی همین زن که زنی خوب نباشه هیچ کیفیت برده نمیتونه، هیچ راحت نمیبینه. برای همین برادرای عزیز و گرامی رباح قیسی میگه الله را بسیار سپاسگزاری میکرد که خدای مهربان ای همین جهت مرا مقصد دست ما پر کردگی. اگر رباح قیسی چخیلی زن داشت میگه وقتی که برادرای عزیز قسمت آخر شب میشیده زنش می آمده است نزد رباح قیسی دو میگفته است که مردک از حدیث پیامبر گرامی آیا بیخبر موندی یا فراموش کردی که پیامبر گرامی گفته است که هر کسی که اگر نماز تهجد میخونه، نماز تهجد چه میخونه، او را نزد دروازه ملائکه ها، نزد دروازه جنت ملائکه های هست که او را استقبال میگیرن. آدمای نماز شبخانه او را استقبال میگیرن، او بسیار میمون های گرامی هستند و اونها را نمیمانند که حتی مثال قدم زنن، میگه بالای دستاشون آدمای نماز تهجد خانه میگیرن میبرن. آیا پیامبر گرامی آیا ای رباح از این حدیث پیامبر بخبر مونده؟ میگه اگر چند رباح قیسی نماز شبخوان بود لیکن خانومش میگه بیدارش میکرد، میگه وقتی که شاید حضرت رباح هم روزها مشغول کار بودن، خیلی انسان مرد آخی اگر میگه یکی اگر دیری میکرد
یک چوب میگه میگرفت میامده نزدش میگو رباح بخیر برای عبادت نماز شب با امو علایی که ما تو را آفریده است همین دنیا با مثال همین یک چوب پیش خداوند قدر ندارد هیچ قدر ندارد چیزی از ما میماند همین است که از ما دور کد نماز امسال با سوی علای مهربان خونیم عبادت همه کده پشتی نماز در حق پدر و مادر و در حق این زن دعا میکرد که مقصد الحمدلله رب العالمین که بین که خانم من غم آخرت من میخوره چقدر نیکنه وقتی زن بخیزه نماز تهجد خونه یا بیا مردکش بیدار کنه بیا مردک نمیخیزی نماز تهجد بخونی به نام خدا قسم هست خواهر من از تلفن ها وقتی سوالاشون رو گوش میکنم میگن که حاجی بابا دعا که همین مردک محمد در نماز ببینم دیگه یگون ارمان ندارم مردک نماز نمیخونه به نام خدا قسم همین دعا که همین مردک محمد نماز خون بینم این همین قدر آرزو دارم هست ایتری زن ها هم هستن برای همین ببینید مثال چگونه یک زن های هستن که بعد از اینها برادرها چی فرزندای خوبی بیرون میشید آخه وقتی زن نماز شب خونه تصور کنید وقتی زن پایبندی مثال طهارت باشه وقتی کوشش کنه که یگون معصیت نکنه اینها وقتی با دیگر جمع میشوند از بین اینا میدونید چقدر فرزندای خوبی بیرون میشود فرزندای نیک بیرون میشود یک نفری را به نام زینب میگن فرزندی بنت حدیر میگه یک شوهر داشت به نام شریح قاضی اکال بیننده مقصد چی خیلی است میگه همین حاضر عروسای ما رو بگیم که دامادای ما چی خیلی میگه وقتی زینب شوهر کرد نزد همین شریح دا آمد و آلی دست درازی نکن آمد میگه طرف همین شریح گفت که مرده گفت همین روز برای من بسیار یک روزی گرانی هست بسیار یک روزی وزنی هست من بسیار یک مسئولیت وزنی به ذمم گرفتم یعنی مقصد آیا از عهده شوهرداری میبرم یا نمیبرم مردک مقصد من آمدم من از خصلت‌های تو آگاهی ندارم من از اخلاق تو چیزی نمیدونم ولی یک سوال دارم چی کار کنم که تو از او راضی میشی و از چی کاری من تو راضی نیستی بین همون چیزایی که تو را خوش میاد مرا بگو از چی کاری که خوشت نمیاد اونها را مده بگو تا که من مقصد کاری کنم که همیشه چی باشد همیشه در رضاگی تو باشد در خوشنودی تو باشد میگه وقتی شورای این سخن از زینب از بگیم خانم شنید گفتش که کدام کارها برای من خوش میاد کدام کارها برای من خوش نمیاد بعد از آن میگه زینب من الله را سپاسگزاری میکنم که مقصد این سخنهای زیبا را ای دهنت من شنیدم لیکن منم در پیش تین وعده میتونم که اگر دیگر مردها زنهاشون میزدگی باشند برای من زدن زینب حرامه اگر به شرط مردهای دیگر زنهاشون اگر حقارت کنن برای من زینب حقارت کردن حرامه چی یک عجیب یک پیشکی مقصد چی یک مصلحت‌های خوب میکردن و بعد خانه بگیم زندگی رنگ یک گل میشه بیچاره پاشا مانده نمانده عروس در خانه که تلاطم سر میشه جنجال ها سر میشه حقارت ها سر میشه این طرف مقصد بگیم ای طرف عروس یک ای طرف داماد دیگر و با این طریق خرخشقتی ای کجا زندگی و ای کجا آسودگی میبینی دیگر وقتی میان باید دیگر چی مصلحت های خوبی میکنن برای که برادر عزیز خاص همه کارشونه از برای الله که میکنن انا بعد همین چیزا چی میشن این چیزا بعد فایده زندگیشون میشن یکم چیزی که برادران نشانه بگیم یا خدادادی ما بده همین بده هر کسی که اگر زنی صالحه داره
шайхсани мегуфт занеро ки ҷаҳл асту норостӣ, ҳоли бин зане гар солиҳа набоша, як зани бисёр ҷаҳлиш бисёрай, бисёр носипосиш зиёдай. занеро ки ҷаҳл асту норостӣ, бало бар сари худ назан хостӣ. ту вақте агар занеро гирифтӣ ки ҷаҳл дорад, занеро гирифтӣ ки агар ура дигар ҳамин доим айпишташ контрол кунӣ ки и бояд намозша бихона, айпишташ контрол кунӣ ки доим и мақсад дар як кори дурусти ҳалол бошад. вақте и хел ки бошад мегӯяд ту зан нагирифтӣ, ту як офат, як балоро ба сари худ овардӣ. дигар чизе ки бародарони азиз нишонаи бигем худододии мо аст, ин чӣ будааст? мега ҳар гоҳе ки агар шумо дорои ҳамсояи хуб бошед, ҳамсояи хубам, вале якум хай и даврои охир ба фил мега ҳамсоягариам намондай. ӯ замоное ки накмо хай пирам нестем, қаёшам нестем, не ки ёд дорем ки ҳамсоя хонаи ҳамсоя меомад мешишт бехабар, ҳамеомад медромад, баъди шом меомад мешиштанд, занакшам мешишт, мардакшам меомад мешиштанд, ҳамин чиам надоштем охир. ҳамон даве ки дастархонмона мешиштанд, суҳбатҳомона мекардем. ба худо ҳамсоя дар ҳамсоя хай наҳоҷибо бо одами калонсол аз мода бо медонанд чӣ хел рафтуомадои хуб буд, бо якдигар чӣ қадр меҳру муҳаббат буд. ман ёд дорум бародарои азиз, ҳамсояе ҳамин пеши падари мо омада буд. ак падари мо одами пулдору вазифадор набуд, лекин ба ҳар ҳол хай мардуми пеш бо захира мекарданд маблағ. омад гуфт 1000 сум дар кора, чун 1000 сум хела пул буд. ихери набуд ки ман надорам, ман наметавонам. ҳамин дарав оварда ҳисоб карда онҷо пеша кишда дод ина 1000 сум. на ай тарафи ӯ фанду фреб буд, на ай тарафи ино мақсад ягон, яъне ҳамаи коро алҳамон дилои ниятои неқатӣ. ҳамин ҳамсоядориҳои аҷиб буд охи. ана мо ҳамсоядориҳои пештар ба мувофиқи анами тибқи шариат буд. ина ҳозир агар як ҳамсоя дар тиктик кунад, аба чӣ гап шида бошад, чӣ мегуфта бошад, бовар хавотир мешавад ки ҳамсоя чӣ вақт хонаи мо омадааст. ҳозир ҳайрон мешавӣ, мепурсиш ҳамин шишта ҳамсоя тинҷаи чи ҳеҷ нем, ҳамсоя хабаргирӣ ома бичора ҳая ҳақ дора, як медро як авопусӣ мекунад. ида ҳақ дорад ҳамсоя, бе даъват ҳам бияд, ягон ҷои гуноҳш нест. лекин анҳамин чизҳо бародаро аз мо шумо рафт. ба худо қасам, акр қасам хӯрдам, немо мешиштем сари тавақда, немо лапша доштем, лапша буду, картишка буду, гуфтем пиёва буд охир. ҳамин чинякша мегирифтем, даро хонаи ҳамсояда мебурданд, медоданд, баъд меомадем мешитему хӯрокмона мехӯрдем. пайғамбармон ҳазрати абизарра чӣ гуфт? гуфт ё абизар, иза табахта марақатан фааксир моаҳо ва таоҳад ҷиронака. бин абизарра чӣ гуфт? абизар гуфт вақте и келин гуфт ҳамин хӯрок карданда ки машғул шид, обша бугӯ зиёд кунад ва ҳамсояҳоро ҳатман фуромӯш накун. бибин оба зиёд кунад, ҳамсояро фуромӯш накун. пайғамбар қасам мекунад валлоҳи ла юъмин, валлоҳи ла юъмин, валлоҳи ла юъмин. 3 бор имон надорад, имон надорад, имон надорад. қила ман ё расулаллоҳи, ҳазрат ки аст одаме ки имон надорад? аллази ла яъман ҷаруҳу бавоиқа. имом муслим ҳадиса меорад, мегӯяд ки аст одаме ки имон надорад? он касе ки, он ҳамсояе ки ҳамсоя аз ӯ доим азият мекашад, доим аз ҳама ҳамсояш тарсонай. вақте аз ҳамсоя тарсонай, доим аз ҳамсояш хавотирай, анамон нафар пайғамбар гӯ имон надорад. оли ҳазрати абдуллоҳ ибни муборака ҳикоя мекунанд, мега вақте ки ҳамсоя дошт як яҳудӣ ҳамсоя абдуллоҳ ибни муборака, мега вақте ки хонаша фурӯхтанӣ шид, хонаша фурӯшӣ шид, омадан хонаша тамошо кардан. хай баъд гуфтанд чанд мегӯй хоната? яҳудиро гуфтанд. гуфт ки мақсад ба пули имрӯза бигем, гуфт $2000.
گفت آخی خانه ترا با تمام اسباب انجامش همه $1000 میروه، این 2000 نمیروه. گفت نرخی خوب کردی. گفت درست، لیکن من همسایه خوب دارم، عبدالله بن مبارک. $1000 دیگه تنی اوه. این 1000ش اگر خانه باشه و اسباب باشه، 1000 دیگه عبدالله بن مبارک میارزه. تو بی با یک یهودی از مسلمانی که همسایه داری خوب داره، نرخی خانهش برابر یک همسایه نرخ موندگی. ولی ما ای بعضی مسلمانای خودمون میگریزیم، میگیم اینجا نمیشه، مسلمان خودمونه، نه که در پهلوش زندگی کنه میتونه. برای همین دویم نشانه ای که برادر عزیز، نشانه خدادادی ما این چی است؟ این همسایه خوبه. همسایه خوب داشتن هم نشانه خیر ما و شما. میگه سوم چیزی که نشانه خیر ما و شما هست، چند روایت ها هست برادران، لیکن یکیش از این است که میگه فرزند خوب داشتن، فرزندای صالح داشتن، فرزندای خوب داشتن. البته فرزند خوبه هر کسی که داره، شاید که برادر عزیز اون قدر این چیزا احساس نکنه، که کسی فرزندی گنده داره، او کس بعد میفهمه که بله خداوند اگر بتمره همین فرزند ما صالح کنه، فرزند ما خوب کنه. برای فرزند صالح هم بین یکی از نشانهای خدا دادید فرزند صالح داشتنه. چهارم چیزی را که حضرت گفتن نشانه سعادت شما، خیر شما است، همنشینی خوب داشتن. همنشین های خوبم این بسیار نقش مهمی بازده. همین همنشین هم دیدین که شما یکی از سبب های بیدین و بیدیانت رفتنی فرزند حضرت نوح علیه السلام همنشین اینا خوب بود. بچه یک پیغمبر اولوالعزم ای دنیا بیدین میگذره به سببی که همنشین هاش تاثیرشون رسوندن. خاندان پیامبر حتی تصور کنید که خاندان پیامبر نفرش ای دنیا بیدین کردن. برای همین این چهار چیزی هست برادرها، اگر هر کسی از ما ایرا داشته باشد، یعنی انشاءالله از زمره بندگان خدا داده، از زمره بندگانی نیک خدا هست که الله از این چهار چیز برخوردار شد. حقیقتا این چهار چیز فکر کنین، آسودگی دنیا و آخرتتون هم میاد. اگر همین چهار چیز در کدومت باشه، با خدا بیغمی دیگه. زنی خوب داری، ببین همسایه خوب داری، همنشینی خوب داری، فرزندی خوب داری. یک چیزایی هستن که همین گردی تر یک فضای بهترین فرا گرفتگیه که همیشه بگیم دیگر رنگینم یک هوای تازه نفس میکشی. هم دنیا تا آباد کردگی، هم آخرت تا آباده. خدای مهربان از این نعمتاش ما و شما را برخوردار کنه. الله مهربان هر کدامش که بر ما باشد شکری او را میکنیم که خدای مهربان او را پاینده در ما نگاه بداره. هر کدامش که در ما نیست دعا کنیم که خداوند از این نعمتاش ما و شما را برخوردار کنه تا ما هم در زمره همون بندگان داخل شیم که از موافق حدیث همچه یک بنده خدا داد به حساب بریم. بازم احسان ها و خیر ها را خدای مهربان قبول کنه و قدم های همه شما در الله مهربان حسنات نویسه. بازم میل مونه، محبت مونه، خواهش مونه با به سوی دین خدا زیاد گردونه. آمین یا رب العالمین.